دروت ءُ دراہ بات شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما وتی اے مراگش ءِ تہا بلوچی زبان ءِ یک جوانیں نبشتہ کارے ءِ پجار ءَ کنائینیں، آئی ءِ لبزانکی سفر ءِ باروا گپ جنیں، آئی ءِ زند ءِ باروا گپ جنیں۔ جی ہو، چندن ساچ۔ چندن ساچ بلوچی لبزانک ءِ یک رژنائیں نامے۔ ءُ بلوچستان ءَ وانگجاہانی نہ بیگ ءِ سبب انت کہ کچگی دمگاں نشتگیں گیشتر بلوچ وانندگ نہ انت۔ ءُ پمیشکا وتی زہگانی ودی بوگ ءِ ماہ ءُ سالاں نبشتہ نہ کن انت۔ اے گپ من پمیشکا جت کہ ہمے رنگ ءَ کوڑیچ کلانچ ءَ ودی بوتگیں چندن ساچ ءِ ودی بوگ ءِ ماہ ءُ سال ہم نبیسگ نہ بوتگ انت۔ ءُ اگاں ما بلوچی زبان ءِ اے جوانیں نبیسکار ءِ زند ءِ کسہ ءِ گپ ءَ بجنیں تہ باز دردناکیں سفرے۔ چندن چماں کہ پچ کنت، آئی ءِ مکہیں مات ہما زمانگ ءَ بیران بیت کہ آ وہد ءَ چندن گوانزگی تبلے بیت۔ ہمے زمانگ ءَ آ چہ کلانچ ءَ لڈ انت ءُ پسنی ءَ کاینت۔ پسنی ءَ لہتے سالانی گوازینگ ءَ پد آ پدا وتی بنکی دمگ ءَ واتر بنت۔ کوڑیچ کلانچ ءَ اسکول نہ بوگ ءِ سوب ءَ چندن وتی کسانی ءَ پت ءِ ہمراہی ءَ گوازینیت۔ چوش کہ چندن ءِ کماش کسہ گوشے بیت ءُ آئی ءِ دیوان ءَ مدام کسہ ءُ شعر گوشی بیت۔ پمیشکا چندن چہ کسانی ءَ ہمے جیڑیت کہ من مزن باں، انچیں شعر گوشاں وتی کماش ءِ وڑا۔ وہد گوزان بیت، موسم مٹ بنت، کسانی وتی درک ءُ دوراں گوزیت۔ ورنائی ءِ بہارگاہ ءِ سر کنگ ءِ وہد ءَ کوڑیچ ءَ اسکول پچ بیت۔ ہمے زمانگ ءَ بازیں بچکے اسکول ءَ وانگ ءَ روت۔ ہمشانی تہا چندن ساچ ہم گون بیت۔ آ 2 سال ءِ تہا بلوچی ءِ وانگ ءَ در بارت ءُ ہمدا شعر نبیسگ ءَ ہم بندات کنت۔ لوگ ءَ مستریں براتی ہم شاعرے بیت۔ پمیشا آئی ءَ ادا عطا شاد، منیر مومن، مبارک قاضی، سید ظہور شاہ ہاشمی ءُ ملا فاضل ءِ کہ استیں شعرانی دفتر ءَ ابید ماہتاک بلوچی ءُ بلوچی لبزانک ءِ تاک دست کپنت ءُ ہمیشاں وانان کنت۔ 3 ءُ 4 سال ءِ وانگ ءَ پد چندن اسکول ءَ پرے ہاترا یلہ دنت کہ نوں من مزن آں ءُ دیمترا ونت نہ کناں۔ اناگہا یک روچے آئی ءِ کراچی ءِ لہتے سیاد چہ کراچی ءَ پہ کلانچ ءَ کیت سیل ءُ ترگ ءَ۔ ءُ پدا آیانی واتری ءَ چندن ہم کراچی ءِ سیل ءَ روت۔ بلے پدا کراچی ءَ چندن ءِ وانگ ءِ حب پاد کیت۔ آئی ءِ دل گوشیت کہ من ادا واناں۔ یک برے آ جہد کنت، بازیں اسکولے ءَ روت، کوشش کنت، بلے آئی ءَ نہ زورنت۔ آئی ءِ وانگ ءَ ہچ وانگجاہ نہ زورنت کہ تئی عمر مزن انت۔ گڑا گلی مار ءِ یک جوانیں سرے شہید نثار احمد بلوچ آئی ءَ یک مڈل سرٹیفکیٹے شوہاز کنت ءُ دنت چندن ساچ ءَ۔ ءُ آئی ءِ وانگ ءِ دیما برگ ءِ سفر آسان بیت۔ چندن ہمے سرٹیفکیٹ ءَ زوریت ءُ اسکول ءَ روت۔ اودا ہشتمی کلاس ءَ 3 ماہ ءَ وانگ ءَ پد اولی پوزیشن ءَ پاس بیت ءُ نہمی کلاس ءَ روت۔ ءُ پدا اے سرکپتی سفر دانکہ کراچی یونیورسٹی ءَ وتی سر ءَ کشیت۔ بزاں اسکول، کالج تا یونیورسٹی ءَ چندن ساچ سر بیت۔ ءُ اگاں چندن ساچ ءِ ما لبزانکی سفر ءِ گپ ءَ بجنیں، گڑا چندن کہ استیں وتی اولی شعر ءَ آ کہ استیں 2002 ءَ نبشتہ کن۔ بلے اے شعر آئی ءَ یات نہ انت کہ آ کجام شعر بوتگ یا نبشتہ کتگ۔ بلے چو آئی ءَ یات انت سال 2002 بوتگ۔ 2003 ءَ چندن ءِ اولی شعر ماہتاک لبزانک ءَ چاپ بیت۔ 2004 ءَ کہ کراچی ءَ روت، گڑا ادا چہ لبزانکی چاگرد ءَ سدیت، بزاں وتی دمگ ءَ۔ بلے آ ادا گوں علمی دنیا آشنا بیت، بزاں کراچی ءَ علمی دنیا آشنا بیت، چوشکہ کراچی ءَ ڈاکٹر حمید بلوچ ءِ لوگ ءَ بیت۔ ادا آ راجدپتر، ملکی ءُ در ملکی لبزانک ءُ دگہ بازیں چیزاں وانان کنت۔ 2006 ءَ اولی رند انت کہ چندن ساچ اسٹیج ءَ کیت ءُ وتی شعر ءَ وانیت۔ ءُ ہمے اسٹیج ءِ روگ چندن ساچ ءِ اے لبزانکی سفر ءِ دیما برگ ءِ اولی گام بیت۔ پدا چندن کراچی ہر لبزانکی دیوان ءَ ہوار بیت۔ رندا اے لبزانک آئی ءِ عشق بیت۔ او اے عشق انگت ءَ چندن ءَ گون انت۔ او شالا چوشیں عشق ہمک لبزانکی واہگدار ءَ گون بہ بیت، چو چندن ءَ گون بہ بیت۔ چندن شاعری ہمراہی ءَ ردانک ہم نبشتہ کن۔ بلوچی ءِ جتا جتائیں تاک و ماہتاکاں شما گندے وہد وہد سرا چھاپ بنت و سوشل میڈیا ءِ سرا ہم تاکدیمانی سرا شما دیست کت کنے کہ چندن نبشتہ کن۔ میاں استمانی لبزانک ءَ چندن ءِ دل دوستیں کستیں ردانک نویسانی کہ ما گپا جنیں انت کہ بورخیس، مارکیز، فیودر دوستویسکی، چیخوف، اوران پاموک، میلان کنڈیرا، ہاروکی موراکامی، مویان، وی ایس نائپال، طاہر بن جلون و البرٹ کامیو انت۔ و اے درو بلاہیں نام ءَ لبزانک ءِ انٹرنیشنل سطح ءَ، میاں استمانی تک ءَ۔ بلے آ گوشیت کہ وہد ءِ ہمراہی ءَ اے لڑ بدل بوت کت کن کہ مرچی اگاں تو یک نبشتہ کارے وانگ ءَ، باندا تئی دوستگی نبشتہ کار دگری ہم بوت کت کن۔ او آ کستے وتی ناولانی تہا کہ آئی ءَ دوست باں، آنی تہا عبدالرزاق گرناہ ءِ گدار جتائی ءِ یات، طیب صالح ءِ گدار کہ بلوچی ءَ ترجمہ رجانک بوتگ، گوریچان ءِ نیمگ ءَ لڈ و بار ءِ موسم۔ دائی سیچی ءِ گدار کہ استیں بلزاک و چینی پری پیکریں درزی۔ اونرولف ءِ گدار پیڈرو پرامو، مارکیز ءِ باز نامداریں ناولے ہم بلوچی ءَ رجانک کنگ بوتگ، کرنل ءَ کس کاگد نوشتہ نہ کنت۔ و محمد حنیف ءِ ترکتگیں ہمبانی کیس و دوستویسکی ءِ ایڈیٹ و جرم و سزا، اوران پاموک ءِ برف، کامیو ءِ درآمد و زوال و اوزے ساراماگو ءِ کوریں مردم و بلوچی ءِ تہا اسلم دوستین ءِ گدار سوتکال ہوار انت۔ چندن لبزانکی لیکہ ءِ بابت ءَ گوشیت کہ زندگی ءِ دراہیں سر و پر لبزانک ءِ تہا وڑے نہ وڑے ءَ گون کپنت۔ نبشتہ کار کہ یک چاگردے ءَ نشتگ، آ چاگرد ءَ ہر وڑیں چست و ایر بہ بیت، آ نبشتہ کار ہم چہ ہمے چست و ایراں وتا رکینت نہ کنت۔ آ المی ءَ تکانسر بیت۔ پمیشکا لبزانک چہ زندگی ءَ در دگہ ہچی نہ انت۔ ہما چاگرد کہ زوال ءِ آماچ و بندشانی دیمپان انت، ہمے وڑیں چاگرد ءَ نبیسگ ءِ وتی یک لذتے۔ و چندن ساچ ہمے نبیسگ ءِ لذت ءَ زوران انت، نبشتہ کنان انت۔ چندن ءَ شاعری در کسہی لبزانک و کسہی لبزانک نبشتہ کتگ، بلے آئی ءِ گوشگ انت کہ کسہی لبزانک پہ من گچینی راہ انت۔ بزاں فکشن کہ استیں چندن ءَ گیشتر کسیں دوست بی۔ چندن ءِ چاپ بوتگیں کتاب کہ دنیگت چاپ بوتگ انت، شیرکنیں تریاک، حیات شاگ و آزمان کارستی ءِ لوگ ءَ۔ زند کہ بیت، لبزانک بیت، لبزانی گویاک، مارکچی، اے چندن ءِ کتاب انت کہ تنی وھدی چاپ و شنگ بوتگ انت۔ چندن ہر کجا ئے سلامت بات ئے، گیش نویسات ئے و بلوچی زبان و لبزانک ءِ ہزمت ءَ ہمے وڑا پیش پیش بات ئے۔ شرپمنداں، شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتگ تا ایشی ءَ الما سبسکرائب بکنے و کمنٹ باکس ءِ تہا وتی نیکیں شور و سلاہ ہم نبشتہ بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ آؤکیں دگہ مراگشی ءَ گوں دگہ پجارے ءَ یا دگہ لبزانکی سرحالے ءَ پدا گوں شما ساڑی بیں۔ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی ءَ بندے میار باوٹیت۔ History maker Balochi.